السلام عليكم تلاميذ السنة الخامسة ابتدائي، إن شاء الله تكونوا بخير وعلى ألف خير. لي زيلاف دو 5e année primaire جيسبر كو فوزالي بيان. نواصل في شرح الدروس من كتابكم الكتاب المدرسي للغة الفرنسية. اليوم مع الصفحة 41 une nouvelle leçon la page 41. عندنا conjugaison اليوم التصريف. لي لو تكست اقرأ النص puis réponds aux questions ثم أجب على الأسئلة. Papa accompagne Lina au musée. قال لك الأب رافق لينا إلى المتحف. Elle choisit une jolie robe rose pour cette visite. قال لك هي اختارت فستان جميل وردي للزيارة pour cette visite. هنا لي كيسيون A. Que fait papa؟ قال لك ماذا فعل الأب؟ Que fait papa؟ Papa accompagne Lina au musée. الأب رافق لينا accompagne. donc هذا هو le verbe. accompagne هذا c'est un verbe. Papa هو le sujet. donc pour trouver le verbe dans la phrase on pose la question que fait ماذا فعل. que fait papa؟ papa accompagne Lina. Que fait-elle هي ماذا فعلت؟ Elle choisit une jolie robe. B. Que choisit Lina pour cette visite؟ قالك ماذا اختارت لينا لهذه الزيارة؟ Lina choisit pour cette visite une jolie robe. Très bien. اختارت فستان جميل rose. C. À quel temps sont conjugués les verbes؟ هادو deux verbes accompagne et choisi. هادو les verbes. donc les verbes sont conjugués au présent de l'indicatif. راهم مصرفين في الحاضر accompagne et choisi. donc comme deux verbes accompagner ou choisir. donc درت لكم ملخص نشرحوه مع بعض ونولوا الكتاب المدرسي. دونك هذا الملخص كنت ديجا شرحته معكم من قبل في الصفحه 17 من الكتاب المدرسي كيما درسنا تعرفنا على لو فيرب. دونك هذه كتذكيره درسنا لو فيرب قلنا لو فيرب اي ديفيزي اون 3 طون ينقسم الفعل الى 3 ازمنه. عندنا لو بريزون عندنا لو باسي وعندنا لو فيتور. دونك نتوما هنا اليوم الدرس تاعنا على لو بريزون. دونك اللي يهمكم هو الحاضر كيفاش تصرفوا فعل في الحاضر سواء كان هذا الفعل من المجموعه الاولى ولا من المجموعه الثانيه. دونك ولو فيرب est divisé en 3 groupes. وينقسم الفعل قلنا ينقسم ل 3 طون لثلاث أزمنة وينقسم لثلاث مجموعات en 3 groupes. دونك عندنا لي فيرب دو بروميي جروب عندنا أفعال المجموعة الأولى. كيفاش تعرفوا هاد الأفعال المجموعة الأولى؟ دونك il se termine par er هي التي تنتهي ب er كيما عندنا manger عندنا chanter. دونك كاين استثناءات باغ اكزومبل كيما لو فيرب aller il se termine par er بصح هو من المجموعه الثالثه. دونك هاد الحالات من بعد تعرفوا عليهم حنا رانا غير بالتدريج. دونك عندكم manger باغ اكزومبل عندكم chanter هايليك يكمل ب er il se termine par er. هاد الفيرب كيفاش تصرفوه؟ دونك عندكم تعرفوا الضمائر وكل والفيرب تاع المجموعه الاولى عنده ديتيرمينيزون. مع جو terminaison e مع tu es مع il ou elle e مع nous ons vous ez و il ou elle avec s ent. دونك هاد لي terminaison تاع افعال المجموعه الاولى تاع بروميي جروب تحفظوها هذا مكان. دونك وعندكم المجموعه الثانيه لي فيرب du deuxième groupe أفعال المجموعة الثانية كيفاش تعرفوا عليها؟ il se termine par er تكمل ب er. دونك هنا كاين حالات كاين بعض الأفعال تنتهي ب er il se termine par er بصح هي من المجموعة الثالثة. عندكم par exemple finir هايليك تكمل ب er choisir er grandir er هادو دي exemples. دونك أفعال المجموعة الثانية تاني عندهم تيرمينيزون خاصين بهم دونك تحفظوه. مع جو تيرمينيزون اي اس مع tu
اس مع il و elle it مع nous et 2s و un s مع vous et 2s ez و ez ومع il avec s و elle avec s et 2s ent. دونك هادو ينحفظوا. دونك نعرفوا كيفاش نصرفوا الفعل من المجموعه الاولى ومن المجموعه الثانيه. دونك هادو لي فيرب تاع troisième جروب هادو ما تقراوهمش دروك، هادو حتى من بعد. لو فيرب لازم تعرفوه باللي يكون يا في الانفينيتيف يا كونجوغي، تلقاوه يا في المصدر يا مصرف. كي يكون في المصدر باغ اكزومبل عندنا لو فيرب مارشي راه يكمل ب او ار. ها او ار هذه نسموها تيرمينيزون دو لانفينيتيف. ومارش تكمل هنا هذه الغاديكال، هذا الجذر تاع الفعل. ولا فينير كيما فينير يكمل ب اي ار، هذه تيرمينيزون دو لانفينيتيف. وفان هذه فين سي هذا لو غاديكال، هذا الجذر تاع الفعل. نروحوا للكتاب المدرسي ونشوفوا كيفاش نصرفوا لي فيرب تاع البروميي جروب و دوزيام جروب. تاع البروميي جروب ديجا قريناهم لا تتذكروا في السنه الرابعه، كيما لو فيرب قرينا لو فيرب انفيتي، دونك قريتوهم في السنه الرابعه، دونك هذه كتذكيره. لو فيرب اكومباني هذا فعل من المجموعه الاولى، قلنا خلاص يكمل ب او ار معناتها من المجموعه الاولى. لي فيرب دو بروميي جروب هاي ليك تيرمينيزون قلنا تحفظوها. مع جو j'accompagne eux, tu accompagnes es, il ou elle accompagne eux, nous accompagnons ons, vous accompagnez ez, il ou elle s'accompagne ent. Très bien. وعندنا le verbe choisir. Je choisis terminaison is، هذا من المجموعة الثانية. لي فيرب دو دوزيام جروب il se termine par ir. قلنا نحو terminaison دو الانفينيتيف ونخلو الغاديكال، هاي ليك نخلو الغاديكال تاع الفيرب ونزيدو التيرمينيزون تاع المجموعة الثانية. هنا زدنا التيرمينيزون تاع المجموعة الأولى. دونك جو شوازي اس، tu choisis is، il ou elle choisit it، nous choisissons et 2s ou un s, vous choisissez et 2s ez, il avec s ou elle avec s choisissent et 2s ent. donc ينحفظوا. نروحوا je passe l'exercice numéro 2. recopie sur ton cahier puis associe. قال لك انقل على كراسك ثم اربط. دونكم le verbe finir. Le verbe finir, c'est un verbe du deuxième groupe من الأفعال من المجموعة الثانية. قلنا il se termine par ir، ينتهي ب ir. donc مع je أعطيكم مع il fini it، مع je terminaison is، donc نحو ir ونكتبو is. je finis هاي ليك fini، je finis، tu fini es ما داروهاش، il finit، nous finissons هاي ليك، vous finissez ما كاش، il ou elle avec s finissent، pardon nous finissons هنايا، pardon nous finissons et elles finissent. donc je répète le verbe finir au présent de l'indicatif. je finis is, tu finis is, il ou elle finit is, it, nous finissons i 2s ons, vous finissez et 2s ez, ou il ou elle avec s finissent i 2s ent. l'exercice de conjugaison تمارين التصريف. نروحوا l'exercice numéro 3. قال لك conjugue les verbes au présent، صرف الأفعال في الحاضر، puis lis le dialogue ثم اقرأ الحوار. عندنا ان ديالوج. Papa, que choisir-tu au menu؟ ماذا اخترتي؟ ماذا اخترتي إلى ماذا اخترتي من قائمة الأكل؟ le menu. donc عندنا le verbe choisir نكتبو، هذا من المجموعة الثانية يكمل ب ir. قلنا نكتبو الغاديكال choix
IR, choisis. IS, tu choisis. Au menu. Maman, moi je mange. Le verbe manger. Pour manger. Mange. نمحو ER ونديرو مكانها terminaison تاع premier groupe E. Une soupe de lentilles et vous, Yassine et Nariman, vous commandez quel plat? Commander, le verbe commander, classe ER, donc نكتب vous, terminaison تاع premier groupe EZ مع E. Donc vous commandez. Yassine, moi j'adore. Le verbe adorer, premier groupe. Donc نكتبو adore. J'adore, terminaison E. Anna, Narima, je veux des frites. Maman, d'accord, nous commandons. Très bien. Nous, Céline, nous commandons. Oanes, la soupe, le poulet et les frites. Donc, je répète le dialogue. Papa, que choisis-tu au menu? ماذا اخترتي من قائمة الأكل؟ Maman, moi, je mange une soupe de lentilles et vous, Yassine et Nariman, vous commandez quel plat? Yassine, moi, j'adore le poulet farci. Nariman, je veux des frites. Maman, d'accord, nous commandons la soupe, le poulet et les frites. Donc, ان شاء الله اعزائي التلاميذ تكونوا فهمتوا اليوم الدرس تاع الكونجيغيزون. نتلاقاو في فيديوهات قادمه. الى اللقاء. au revoir.